አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀመረ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shoat@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ጽፉልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ شالوم قدسان كمي الله دحنديو لوم معلت نريون يا غزي ابير حساب كم من تاين حرا الوص زبل خوني وانجيل يوحنس شومونت 30 كلت تاعت بالتاع القدسان كم زي اعتبل نحق اطفال طوع اخو التحقي حركه توصاكم ازي اني من تزريبا ايهود نيروم مسو ايهود مالت نا غزا رؤسوم باهل اللوم ايهود كلت هيمانوت اللوم فرساويان صادقاويان دبالو ስለዚህ ታይጎብሩ ተንፈረሳውያን መንፈስ መልአክ እምነት አሎ ይሎ ማአምኑ የግዳህማ ቆምንታ ይተንፈረሳውያን ዱስ ሁሉ ነው ቦታ ተባይሉ ሰኩ ጎብሮ ይሎ ማለት ተምሳድቃያን ካ መንፈስ የለ መልአክ የለ መንፈስ የለ መልአክ የለ አምላክ የለ ወትኩል መንፈስ መልአክ ትንሳ የለ ይሎ ማአምኑ ተምፈረሳውያን ግን አምኑ ዘምሳድቃያን ግን አምኑ ንኽልትዮም ደቃሙ ዶም ዳታ እቴልኩም ዘይ ቃል አምላኸው ባህሉ ኽትል ነው ይሎ ማለት ኢየሱስ ክርስቶስ አበት አብይ መማጻጾ ማካዳድ ነው የሚፍሉት እስራኤል መጽዮም ተጸምብርናካ ኮይሉም በቃ ፕሬስ ጋር ንቀጽል ብሎ ሕጂ አይበሎም ተሐቅ ሐራት ፈጥዋት ወትፈጥዋ እንዲሁም ሽወነ ጻክት ወጽኩም ይሉ ምጾምኩም ዌልካም ግን ሐራት ወጽሉ ኤሪያ አለ ይሉም ታይሎ ወትፈጥሩም ሐራኸም ዲወጽ ታይ ማለት ከእና ሐናኮ በደቀ አብርሃሚና ማለት ንጉስ ኮይነና ሐና ባረድ ኮና ያሰመን አለ ቀድም ሕጂ ባረድ ኮና ይፈልጥና ነም ተሐርነት ይሉም አይተርዶ ደቀ አብርሃም ሲኮንኩም ኢና ወግብረ አብርሃም ዳሪት ጎብሪሉ ሐርዋ እግዚአብሔር አምላክ እስራኤል የኢየሩሳሌም ነበርካ ደቀ እግዚአብሔር ናኸለም አይኮንኩም ኢሉ ተማትከ ኸሚዳል ደቀ ዲያብሎስ ሐጂ ከም ዘራዛና ይባ ሐዛ አይነት ኢሉ ነይባ ከም ሆት ጎብዶሉ ኸምዱ አብዚ አስተውዕሉ ሐጂ ሐራ ኸበእንኩ ወጽኒሩ ሪኹም አይሁድ ኮሎው ዝፈልጥዎ ባህልን ልምድን ዛዕባ ጸሎት ብዛዕባ ሰይጣን ብዛዕባ ዓለም ብዛዕባ ሰብ ብዛዕባ መጻይ ብዛዕባ ልክነታት ዛዕባ ቃል ሕኹሉ ንፈልጦ በቲ ባህሊ ሕጂ ነጻኸው ጸሎ ማለት ኣምላኽ ንሕና ዓብ ቅልስና ሕጂ ምስ ሰይጣን ኣይኮነን ቲ ጌም ኦቨር ምስ ሰይጣን ተወዲ እዩ እንታይ ደኣ ጎይታ ከይተቐበልና ዝነበረና ምርዳእ ብዛዕባ ተፈላለየ ኣጀንዳ ሕጂ ይንጸባረቕ እዩ ሓደ ዋላ ምስ ተቐበልና ቃል ኣምላኸ ዘይኮነ ተዘረአ ኣብ ኣእምሮና ሕጂ ይንጸባረቕ እዩ ከመይ ጌርና ንጋላገል ሕጂ ኢዳምብሮ እዚ ኢዳምብሮ ኣያጋላግሎን እዩ ምርሒት መንፈስ ነነነነ ናይ ቃል ኣምላኽ ብስለት ናይ ጸጋን እምነት ትምህርቲ ቐጻሊ ብምብራህ ነቒሉ ክኸይድ ኽእል እዩ ከምዚ ወልደ ድሕሪ በኢየሱስም ናይ ጸጋ ትምህርቲ ብምቕባለይ ናይ እምነት ትምህርቲ ብምቕባለይ ቃል ኣምላኽ ከም ዘለዎ ብምቕባለይ ዘ ቃል ኣምላኸዊ ካብ ዘይኮነ ነፃ ክወፅየ ብሽም የሱስ ክርስቶስ ኣሜን መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕጽል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሑ ወደሊ ኣለኹ ክንጸድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ ኢዶ ኣሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ጽድቂት እየን ቀዳማይ ዓይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ጽድቂ ጌሩ ዘምፅኦ ጽድቂ ካልኣይ ዓይነት ጽድቂ ከዓ ኣምላኽ ናቱ ጽድቂ ኮይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳብ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መጸንታ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚሕ እስካ ያደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ
كتري أي تخلق تأت واي تخليه سنبدو كلاي نتبي تبقى أنت جبركو تبل سبات تبقى أنت جبركو نبل سبات تبقى سنة أي تجباري أكنو أملاك قبله أوى نأملاك تصدق هو بالناجنة كلني جبرها ورد أسرع ركاب حد خس أربعة حد كرنيولو شموس جبار سنة أي نيري لمسحكوس ندخاتاتي مزوت نيري لو أملاك تتجبر النجار تقبلوه من قصة ما يكتو وصل زيك الجن وانجيل كنجر كاب يترس بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النودي تقبل ليلو كدسان ثالثا ينتبي أبسلطان سلزلنا أبناي بيت مرت خونا أبسرح خونا أبسرح علم خونا خل أبهاي ما نتوصل سلطان خونا خل أبسلطان مهلونا نتاني أملاك تلك أيه بنا من قصة أملاك أيتونا إذا بقولكم جبرها وارد عصر عراق وحدث سك أربعة أو كارنيروس بعسلطان نيريز بلوك جين من قصة أملاك أبتني أملاك تلك قبل كأيت خاله روماو سباعك أماتوا شام من عبارة فرسيدشيا قال لكم تروماو سباع نيوستدي كبرنا وسماك أتي كاله رابع عين نتبي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزبن تريت النواتن أتمنى نوابرخ أروى استوات قبر الخون أب زحت أرهيوه من قصة سمايك توكاني أم لخسر كهوبا كجنا كدني ماركوس عسرع عرف رأيو خب حموش جميركم تعب كم سباعي كل دخات الشيء كاس عبد نسولو عند حزن خدي إزبلك يسوس دحرج تزار برأيو أب هبتم زو كلو جنزب زلوهم هبتي هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمس دي خده سبعي منغست املاح كمزي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نتبي حمشاي نتبي اني بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ودي ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خو لي منغست ما ينبل نو نو مصحح قدس وانجيل يوحناس حمشاي معراف شاد شام معراف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوت الله وانجيل يوحناس 3:36 ودي زي بلغن قطع املاح قبل علي نبر نبر هيوت كتو ايري اني وانجيل يوحناس 5:24 تنكس 25 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوت الله تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوت الله ده حرت زربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح لذي امن جن درو تفريد ولو وانجيل يوحناس 3 ك 15:17 شوعته بود زي امن حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خبز افر زي انا صافوت سلازي قدسان تاي نبل لنا ايمن ناي زي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاح عين صدق دا خمي كيرنا نقبل انا خال استوعلت هاي لكم عنتوي تقدامي سريح كاتم صيا موزوم صادقانا دبهالو خدا صبو موزوم دصرقو سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصما بزي قرب برهان تقميطو دولو توكاي كيلنيو او كبيديو كبيديو حنتق لكم بالكم ايوب 25 ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربوا كم زي تخلوا سبنا باطور يلخ اتكم زي كل بسنا يتغبروا خونه بناتو منقس اسك الرئي ايوب 25 كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل من الله برهانو زي برقه مني سبدا كميل قدما املاك تصدق ولد سبيت خميل نصخ خون خل اشن قايده سب ز حسخه ود سب زي ابسي انه ورح قدمي قا ايتبرهن كواختون او قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان اب قدمي صريت يكونتن لك برهانات بمول زد ميقند راي اخوان قدمي صحت ايكونن يعني تجزي أبير حتى نمر أي صريعة ين أنا يسب أنا يتسب كوينا أنا يسب نايت غيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو المهم تهدا أنا أملاك صدق كتريب توكا تاني أملاك صدق خدا غم يمكن كبلا زي أدولكم يسوس وانجيلو هانس عصر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلني تما قد أنا نعنا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتوم تصعرو انتي نغبر نصعر منغست سماي كتاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تكبولو غط املاك تريو ابز مدري تصعرو زلهم
أي كان يلو نابي نوع مجمره أنا خبرفكم سلزي قبرها ورعت أربعة عشر تغلته بوقوكن دحين إن خال أفتح سماي نخال أي توه بنمو نخال تبل قال كتو أتبل مدحان بحدا خال كتو يلبون سلزي إجزي أبي ربو ناتو تصدق إن من هو نودو هي وتايلو هبلي تقبلك كذبلك ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أتر مل أختخري أخو لفت أبدك سماي سناي أبو تصدق إلا كاديو إذا ناي أبو تصدق خنمني هو نودو هي ونامدري نستقبلك كذبلك هبليلو لو ما أنا يسوس قبول خيلي سرحي فتصن قبرني كإني تلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم زو تتسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم تحريلك شو نشعو تاني أبو تركي نبلب خاخت متيع سماينات كخون أبينا يبو تحليهم إذا الزوزارة ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسحب حكي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحما عيدلني زام عاد زي أخذكروا هي ودرخبكم لا ما عاد تخين أخذكر الدليل كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخسمع قزيز تزهب كاني أنا حتي أتنياه يناخي نسغاس لي كتبل كم سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بعافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هي ودكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترة كوينيه بسم يسوس آمين زغبر كازب أملاخ يسوس كرستوس أب تولد لغزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حادي سبعان سلستن تريقنا خب سبعان ربعتن كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات نموغا تدالو كاب تبوزوح غلشو عتفلات عطات لومشت كزاربي قطري حادي نكريستيانات نموغا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيطان زدالو واتمت فرحات زبهات ايو الام لاخ مسرد جن نفرحات ناي قزار اسم السي اللوو اقزي ابير نخل مكرا موت اسل ازلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلوف تاريخ كازوارد كاينا كانو سواتو دكتن اب قمت يؤتي نقدميت كي تخيط ما أسرت تدقبر في العطايو كاب سيطان زيب دالو واتمد ناي فرحات قن هزب أملاك نتعز واتقول لما قدي الله ما تحاق زارب كلهم قدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقايت رايدة متسئلو ناساقية زنبركايو كتاب فقرة في تسمت قنا نفرحات أو تياه تبارورو مالت في تسمت الملئت اني أملاك فقرة ردأتو أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زي هو زعمن نزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقد أملاك نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو اي تحزن كلاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبلو وي كلني امصح قدوس كلا قرنطوس ثلاثه شدشته موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كلني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تلولو مصحات زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسب كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتسئ داي سبات افتخاري هوني حدا حدا جيون سبات ممهران لكيمو ويد ما نغزار سخ امرخا تورمنت دا غبره ز ساقيكا هوينو يخوننا كايو مصحف كزارو كله روميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كلنا يبلو مكن مبالو حواري باولوس ا روميشو ات 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أمر ما شو من تحدقن منفس قدس مسيح خمزيلوه نتوم هيوتهم أ كريستوس تصورت كونني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أم مسكال نعين نعاقاتكم من كبل حنسا بأبوه سلو تخننا رومي شو من تقاب حارس قع سلسته أم مسكال كعابنا مسح قدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكوني نوائي كريستوس أبكن ما أملاح سلز رأيلك كريئلك خلناتك مستيب ويكزيابير أملاح نعاقا زي كون أقدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز الرأي أي تخنن نخا حسكا يزل غايوات ناتكا يكونن ويتوين ناتكا يوات مخنيات حاتيات مي أدام نا كريستوس يوص لزوننكا
أي تخنني خا علي سمع بتز لآخر نزأمن نيزل ألم يوت الله تو كموت نبي يوت ساجرنبر نكونني نفردي أي كربنيو بس بالكا دم يسوع صار إيو يسوع كرستوس ما فري ولو وجن أملاه كوينو وجن سيدان وجن سب كوينو أمره عند مات أخس كاد مات أنفس كنز ولو أي كونني كرستوس ترى إلهي ولو هذا نقدر ترد مات عك زارو كله تبيت سياسة أربعة سلسلة إسلام حموشن أنا إيه سلرة سيلة جبن كازخول دهر حجي أي ذكروني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسع أي تيلو رسع وتر هذا كونس كم زرسع رسع ويو حسوا إسحاقان سبات حسوت يوم أملاه بين حق أني خوين ترغبيه أي تكونن أي تكونني كابزل لهم وتسوء سلام نعاقدكم سالساي نكريستيانات سيطان نموغا زتك أمر لفلاتا أزيد أسحق أبز حلف الإسراء عمت الإسراء حموشة عمت أقلقلوتي بركد بل عطيتو زا حزم أبقل أول منافت مجمري حدش دخونا لقزي ستك أمر نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماء حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حموشة شميبوم نقال يوم أجان أنت لك مالتي بلوم نقول يوم جنا خب حقيقة كايت أرخان مالتي بلوم نقول لقول يوم زي عبا خون كاي خاي بلوم نقول لقول يوم نيزر من فصل لك أمبر نقول لقول يوم كاب فتصم سيد أن أتيك أمبر السخاب فتصم نعملك تكون أي تخلق عن من تايست حسبيلو يسا يوم كل أجركم زفترة أربعة خب حدس أربعة عيل نقبل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتم صدلي خاتم تكونن أبز ودق تعلم سلزلها نجد الدنيا حساب كم تأكى كهم بس وعلو ما يكين كفن وش إيه كبل زخل سب كم زيلة كم زيلة لك نجد الدنيا أبز ودق تعلم حساب بعلى خاتم تزكونة حساب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته إد كفتها عمت أتراكا سلزق زي أبير حلف أبو تصدق بزيد حقوس أبقى كريستوس نترك يفلتو نحاتيات كآه يفلتو دو مراتو تترك خمزوهنة انتاي مريض كات الزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات اي كونن اي عدك كيون زفترة أربعة تقب حادس كأربعة اي الحساب متيوان أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي الزاربان تايدا كت قزعة يقبعك كي كميجرة قلقنا سوات حساب كابي وتم كأني تكملوا سلست ودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كوني خلمو أي كيدنيو حقيس لزخونة كمال على سكاي كلاي قال قال ساينس عالم ودسب كاب عرف كسر كله 7% حماق إذا حسب زملو خبيم كلاي كاب زقر بكم نجر أوه إذا حماق حساب بمسا نسح الله خبيم بعد أمن السحاق نبريها حتى أتى إلا نيو سالساي كاب لوم التحماق حساب حسبني نو وي كت حسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حماق حساب كمتيو شوف نصو تراك حسب ده اللي يتلك أني إيدي كم برهلك نسمعك تكيد ترى كوني إلنا أزود قط على مخاد النخا كم يركا سعر تلك جن زمت أك حسب أي تجبرون أي تزارون تسعر النخا مالتيو لازم أبي أني لو قايل أبدق لا تحسب حسب متي الله تجبر دقت بيك الله حتى أتيا كت جزء يجب أك إيو نالبر دمت أك حسب تزارك كان غير كان تون كخير وقزي أبي أملاخ بدلي قرب للي سوالك سلي خادي فاسس عسر أربعة سعد زور قم سلي زلو نعوارها تنتسه تقم يبلكان بزمت أكا حساب قن أي تكونن أي تكونن زيادة خلو خاء أمونغو حسابن أمونغو عردن دلو فلي كان لاليو قبا متحاف كزارب كلو خالا يقرنطوس عسر معرف أدر بعتن حموشن مسفلتت أملاك تتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زيت عرد عردي نفرسل لي إنا أي بلالو حد عرض له حد حسب له عرضي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس تربعة أمني تدراري وخم سرح حسب ناب عرض سرح له ما جدي قدامي كلا أي سالس أي معلتي نات دقة جم الناقو ما سأكيم سمت أخا عرض خي تسرح وغلو أفرس سقها كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهاب كان بسرح النجر سبكي عرفتي سلام عود برخت هيوت بملوزي ناوج كايو إذا أرد ذهاب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبقى على حسابك تمت بمقبار نابنت سبات بخطة مجدنا برخت هاتون
تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز الله سلز أمكو سلز جلجلكو برخت قبأني زبلو أي أتونيهم لقاس أسرت عليهم الشغب حدس أصله سانكتر أيه أبجزاني رندي نوي حمد عقل جل كان دي أي بارخندي زبل سب أي نيرو قال قليهم فم بعد لقاس أسر شمنته أنا خمس بقولني دول حتى أتني أكون كم كالو كاي كون كل تشع أبصو منيت أو منيت اللي عشر كأي هي بدبله كاتسلك إيه دبال برخت وات إن الفتة قال سبات نوح بمجيل قالهم نوح بمن بارم أبغيتها نوح بمتصل لهم بمتصامم تراي برخت كتب بيز دني سبات كاب برخت ترفو خينام توم كانوا أت كا سلزيت أمكو سلزيت اللهو نوح أبغيتها سلزيت جبركو سلزيت جلجلكو نيجلجلو الشم سلزيت بالله كم زق باهي هو سلزيت اللهو أي برخ نزول سبات يوم بتس جبر كايو سناي أي تبارخ بتزود كاود كاتاي تبارخ إفسون حدا سلستة قدام بيتروس سلستة شعاته قلاتي سلستة عصر سلستة عصر تربعتين برخت جمتة كريستوس بزبها الأكل كريستوسيو تشكي مونا بيوت كادمتة أقوم ساعات خطرخ بمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كادمتة برخت يل جن أينتصم أينتصل قط أملا خير لما رتا يكونن كنت أومن كنت أملك زقبرنا نجر جرنا جر مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا خنرسنا زلنا ها نيم عباي دليل تديكونو بوز ما تجلى فليهو بحجز المهزف التريلن تديكون كرستوس نفتي تسألني بلادنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود كدل لكم إملكتنا ده هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في الله تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحقق على قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد يشكوينه عن قايدون عمد كل تعمد دحرى سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعات تقسم عسرته دحرى يزل لنا حدكو نبتك أدم يدل عصب عوض بخريستوس يسوس يقول يلهو زخدل دل ما جدي كريستوس يبهل زلوا أب كريستوس كروه بدل أب كريستوس بخريستوس تشافنا سبنيروس سلزي نايت مال النذكره نايت مال ودكت تزارب كايو تحسب كايو زقبر كايو زودك كايو ان على الحجها الو دفرحك منفس بعلو غني ابو امره حمتيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زقبا حقي نايت مال بزي حدا ذكرك تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤو ابز عد تديت مت نيركا ابتعد تديت نبر نيركا ابز سرح تديت اتو نيركا بز بزنس تديت جمرو نيركا ابز بيت خسيان تديت خيد نيركا ابز سفرا تديت عي نيركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون نيركا مسكستو زغبر كا جيغات تعسا غاب انت يتحب اتي زبل ازن نامصا كساق كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري يزلو ندحدكو غويل لو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساق تخفو لتكملو مغدي حلم مفرح زلوت بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفار راح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو قالات ميتوس حدا 4 9 7 املاح منفس تبعت فقر الراس خامك زامبر منفس فرحات اي هابنان سلا زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غباي هون خاطس مستفلا خرعد زوت تخوينو كاب املاحنا املاحن با املاحنا كورنا قالاي كاب حلمي سيطان الحلم طعمي تقملو سباتكم موتو ابو عد حو حفتي ازمات كموت يركم كدهو يخلهم كتميو كاب سراح كتبررو كچنقو كتباسو كغدو يخل سبات كريهم كلهم مولو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكم كم زبلوا حنت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أم لا خيز حسب ليس نايتلكم ما فريسو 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 أي ترى عدو في أبيهر زعبكم زحاسوا أبزيد الله أم لا يتلم أم لا كحلم كم زخن حلم خلك كم زخن فلت زيادة خلوا جن حلم كبر بعتي بالجس قدامي بلوم على تخت حسوا زقب وعلى كت حلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحسوا وعلى كت كلا أب إيو شابنا معرف حلم وياه سيد أن حلمي يسددو سالساي سجا غاز دليو إيو واتي كل يهودا حدا شمون تنشعتن يحلم إن أنا ولا الرخوسو أما ترى شغا ما تيوس حدا معرف أب كل أب زفترة سالسا شو عتن جمركم أم لا كحلمي يلقى ده كل حلمي آمين إنه وين ماله تايكونن
كاب أملاخن نأملاخن بأملاخن زي كونه كت فولت أبي تعمي قليل نحدا نجر سلس تربعة يتداجا من تحليم كايو أمم بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقول تقبله زيادة خلقن ما بجسي ناتك ناتي حلم زي كونه أزقالي أزقال دويلك نجوه حلم كايو مستساك أطرخ ولا نجوه تزارب أملاخ إذا حصل ليس النايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دواج أدمسلت على إزوم تو صلاتك أي تملسة نمن تايدا أدون جيزبلي لو مي صلاتكم زدون غير له يصل له خمان زخون دول له نن بين زخانه بليز سلست أنا قرسم عن الزيا الدماي أمينكم يصل له خم وسيدان أركب أبيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن من أتو أنا زأمنكم متان كفرس بك داني سلست عصر شو شه مس أتو سيدرق مس قدرني قول شو أتش أي تحوك أتلو نتزأمنو متان كمل سو لز دوبل أتتصل خيو كلا أي كلا أي إخزي أبي رأملا كم فقار زخانة تقوله تتصلي سمع كم فقار يتصل خيو شق برا سال ساي زيادة خل جن أنتو دوم جخم قال أملا كم فقار أملا كم لب أملا تصلي خا سلزف كركاي متحرك زار كله الأزار ميتو نجيرنا آه يفكرنا برا ما دوم جي إزبل عنده دوم جي كاسي يفكرك الله مالتي هنات علي إوازي كون إخزي أبي رسي كم بعل ساميل كاب دانك سأبي إرشبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سيد راهيلس اللي إيوازي كون إخزي أبي رسي إسرائيل جبت عند بحالا كارتا أب علم دو كبلي إخزي أبي أملاخ نيسا أبراهيم إسحاق حمشان عمد كدونجيا خلوا زرعها أمليو أجوخاتكم أنت دونجيو مدري دجوز سباتن كابخون كات ألوتكم دولدو أنكو عدونجيا سلام هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبروك تمهارو تدليو بخلت مغدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدم ماي بمغدي ايميل ناب كيبرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي درهغز kebronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبالة صحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوت نتحيط برهان المركاب بلسعد تليفون وإيميل توقسنا سلام كما يتنحكم كبرات تخطات التمدبنا متحق قدس كزارب كله أو قبر هوارات عصرت شعته كست فقد عسرة في الله كأفقد عصرت الطريق هما كم زيل نخل التعمد كالأملاخ ندا قد سأل خدبل أفقد عسرة وتجن كالأملاخ ندا تزرجها ندا عبي خدبل قدسان حيلة أنقلتي سجع زناوت مالتك كالأملاخ زعاته وانت زرجحن أماني كالأملاخ زعاته وانت زرجحن قدر كتم هاجر برخت زي أبيري عسلا إمو سكهم زين كبر قالوا سير بعد عصر الشيء إذا نبغاكم تنقر دبدبي نبلدك يا قصكم كم زين بب كبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم زين بب كبروا إزميلوا مقدسان سكهم زين كبروا أبيتي كتكاتا تلو كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سألها تمرتن بحجة أب صباح لكم فيديو متان كم تصحكم تتباركم الخالوات متان كم تصح أبتحت زلا أبيتي أبوست الحنش منكم أتيكم يس أبتحت تلو زي أبير سمس سبسكرايب تبقى يحملك أو بأقول أهم تأكون كحبركم مالت أقولنا دلنا دول نوتيفيكيشن متان كم تصحكم تادول كات أطوع نوزحات نبرخت خوني لكم تأمينكم بروخاتكم تباركم